ولا ليال وحي نغسو دو رمضان يدي لهي وغارسيه وقت يرو كوبان با كديما لوو بدان صدح مالمود وحي نو سو ريا نسيم كيدي يا عرف كيدي ودغون كيدي بينو درينينا قفكي الله وافجيو رمضان وفرصداد قاليا او قفكا عبادته او هيلاني او جعليسنايو كنخاي waxa u baahan inay dib u eegno sanadihii hore iyo rabadaanadii hore min dad inta dad in la joogay ehelle asxaab le macaarif le dad dib u tiriso waad yaabi alaabta baad iska soo xirxirano adiguna ama inaguna ku yugaabayn isu sii diyaarin doona waliba ayaamahan dambe sida loo soconayo waa cashar iyo cibro wax lagu cibro qaatana geerida umada qofka isag joogteen ama isku agtubkanayseen ama isku shir fadhideen ama isku xaafad ahaydeen markuu lebdhuu qarsoobaanu soo noqonayn adigu maxaad sugaysa meeshii haddaba mudnayda laga sahay qaadanaya waa ramadaan waxa la sahay qaadanayaana waa camal ee daaraha iyo dunyada maaha marka fursadda qiimaha badan qaaliga ah fadligeed iyo waxa laga faa'iidayo baynu ku soo koobsan doonaa insha allahu 8 arrimood oo inagu filan doona arrinta u horeysa waxa weeye bishani waxay leedahay khusuusiyaad waxyaabo dheeraada bisha dhexdeeda insha allah haddaynu gaadho waynu ka sii warrami laakiin ilaa 7 arrimood ayaa xadiidkan uu sheegaya nabigu calayhi salaatu wasalaam waxa uu ku xusay xadiidkan oo saxiixa dadka isagoo u bushaaraynaya bishana tarxiibinayo soo dhowaynaya wuxuu odhan jiray qad jaa'akum shahru ramadaan waxay idiin yimi bishii ramadaan shahru mubaarak wabilbarakaysan marka رمضان كريم يا رمضان مبروك بدنا هنا لورنا يبقى حديث كلا قفا إذا السنة يا لورنا يا رمضان المبارك نبي قام قعو بحي مبروك يا مبارك ويك الدوين مبروك واوحى فريا الله لكن مبارك وشيء بركة إسنا مبارك بكسر رانا معها بكسر رادي الآخر يا الله مبارك وقفك وحبركيني بركة وبالبركة إسم كتب الله عليكم صيام waxa waxyaabaha dheeraadka la tahay waa inay barakeysan tahay waa in soomkeedu waajib yahay oo bilaha kale taa way kaga duwan tahay bilaha kale soomkoodu waa sunni fihi tuftaxu abaabul janna albaabadii jannada la furaya in ka badan intii hore wa tuqlaqu fiha abaabul jaxiim naaraha albaabadoodiina waa lxidhaya wa tuqallu fiihi maradatu shayaaiin shayaatiintii madaxa adkaa dhibka inagu haya cibaadada inoo diidanaa dagaalka adkaana waa la xidhayaa lilaahi fiihi laylatun khayru min alfi shahr ilaahay wuxuu habeenkan ummadda u dhexdhigay bishan u dhexdhigay habeen ka fadli badan kun bilood man xurima khayrahaa faqad xurim nabigu wuxuu leeyahay calayhi salaatu wasalaam bishan qofka laga calaf seejiya laga qadiyo in loo diido in loo qadarin khayrka ay leedahay faraha badan kaasi waa calaf ku ay marka arrimahaasoo dhan buu nebigu ku yaboohay calayhi salaatu wasalaam marka intaasoo arrimood kol hadday bilihii kaga duwanta inaynu isha si gaara ugu haynaa oynu han weynaanaa wax weyn weyn qodobka labaad waa sababaha lagu dhaafo dembiyada innagana waxay noogu darani waa dembigeenna oo cid kaloon ilaahay ahayn oo inaga dhaafaysa aanay jirin rasuulku sala allahu calayhi wasalam xadiid waxa uu ku saxiix muslim ku sugan alsalawaatu alkhams waaljumucatu ila aljumuca waramadaanu ila ramadaan mukafiraatu lima baynahun majtunibat ilkabaa'ir salaadaha shanta ah iyo labada jumce iyo labada ramadaan inta u dhexdhexaysa ilaahay wuu ku dhaafaa dembiga macnaha ramadaantii hore wixii ka dambeeyey ilaahay tanuu inaga dhaafay insha allahu tacaala dembiyada waaweyn haddii laga durka buu nabigu yihi dembiyada waaweyna waynu ka toobad keenayna arrinta saddexaade bishani fadli ay leedahay si aynu ugu dhiiranayn u jeclaysano waxaa ka mid a inuu soomkii noqonayo ilaahay hortiisa mid inooga ergeeya maalintaana aad bayn ugu baahan nahay ilaahay inu hortaagan nahay cid inooga ergeyso alla ergadeeda uu aqbalayo nabigu calayhi salaatu wasalaam waxa uu ku yidhi xadiid saxiixa الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة صومك إيا قرآنك لبدا سباء الدونك وي أشفع قاضي وي أرقين إيا إلهي وي أرقين إيا مال انت قيامة لذو اللي بقار كي سودو دي يا يو صومك وحو الله إلهي وحن ودي دي قفكا عندي سي إيا ربيتان كيس قرآن كي نوحو الله يهي ورددي بان ودي دي هبين كيو نمبو آخرية يو يقصو تشيدي رسولك وحو الله صلى الله عليه وسلم فيشفعان ولا غير قاق بلايا
عمل كاس صالح حين إلهي يقول توسلين إنه يقول دوانا إن مركو ينور جيو إلهي بقى أقبل أي إرجدة وحلقوي ذي شو قال يوي عبادة ذني هذا وحيل هذا الإراد والنبي شجع عليه الصلاة والسلام الضماء كده ذا لعان ككوارا عسومت قارو إلهي وفي ذنيا ما لنتو أولي ذي سكن ذا جيني نبي واحد يقول عليه الصلاة والسلام حديث كيس صحيح ها كان هذا واحد كوي على الباب ليلى الريان وحكى قال كلية ذاتك صوم كعانك كوا مركى قال أنا كل ما ذا نوى لوحرة أنا السجارة يعسومي دام عمل كود وهامد خاصة وسي خاصة يجي إلى هيون يسلو قايل عبادة فضل جاء ذو حك بذا نبي وحش جاء عليه الصلاة والسلام أما أن راهن إيه وهباري رسولك يملك الجبريل ب عدة بيشن كعرف قوله كفى إذا يسوي ذا أما الباصوت رنا كلو كعره ملقو نبي عليه الصلاة والسلام وحوش جاء أو كويلي صدح جرب آمين ليه نبي آمين آمين قفك رمضان وصوك الشين سومي أما النبي محمد مغلان كسلين أما والدك سيبا آنو سمفلين أيو لهايو النار تقايوها الله كفو قايو آمين لنبي ونا آمين بول من لو إرقايبا ما هاكاسي وإنكار قبه حديث كنا هو صحيح هبار ملقي يمد نبي ماشي سر عينا هولا ذاك با كتشفت قفك السنوة قفها لك سماء الله إنا قبايا يا الله فضائل كبشن وحكم ذين ويهي طريق عظيم إلى الجنة ووضد الله مرات جنده أصحابته رضوان الله عليهم الله كرّا للنغذي رسولك إنه وحي ويدين شرين وحي أكينا يا إلهي رأى للنقشيس أيكوها ليان أما جنده أيكوها ليان هنكو ذا وينا ألك الله قيابا إنه وينا إنه آدوها وينا الدنيا ذا يرميها ذا يرير أصحابي أبي أمام اللورنجر رضي الله عنه وأرضاه يا رسولك سأل ويداوي قلت يا رسول الله دلني على عمل أدخل به الجنة أنا وهذا ربناك ويدينا يا عمل أنك قلت جنة بل إذا عمل نوع عاصم كل جاوني ديب رسولك صلى الله عليه وسلم وصل قابيا وحول عليك بالصوم فإنه لا مثل له وحد كدة داشا صوم كوحلا مدي بمتشريه أصحابي قابي وما الله إلى وحوها لا يرى في بيته الدخان نهارا إلا إذا نزل به الضيف أنت أوحي كدن بين مالن كيد قولي سدب لقوم أرك شرين معناه ذو حوي دب موش دن شرين مالن عرض مسوا ملان شرين مرك مرتيوتي ما دم وياني قدام مرتيدي وحي لا ضاي إلا ما موسى وحلاك ريا ولا سوريا يوم دان مرتيدا سلة شو قسم كيسو ودن شرها بينهم بوحك سنشر ده وحو كبر لنقاده وحو النبي عليه الصلاة والسلام ويديا وسجون أو شيء صوم كفر الكاية كي سنة الله بضبوا النقرية صوم كوا كفارة للمخالفات ولحنت اليمين طارتا عروس مركا وأدانكو فلينك رواية وحيابها لقو فردامين أيو كم ديها صوم إلها يقول عافية قفك طارتا سورة البعيدة إلها يحكو حسين بحيار راشن إيار نر لحنة انت بهدو آيو إلها يحكو فمن لم يجد فصيام ثلاثة أيام ذلك كفارة أيمانكم واحفظوا أيمانكم إذا حلفتم حيواه رهدي وإذا وحكد ذا شان كفارة قد كالأرت إنه نغضى صدح مع الموضى قف أصابه دارت إنه وحي إذن كسل بينا يو إذن كسل فينا وإلى هاي إذن كقل نافيا صوم كسب إلى هاي سبحانه وتعالى فضل عبادة ذا وحكم ذا قف كد ذا لأنه يكون من الصديقين والشهداء وحاو كم ادنقان يا ضدك وقو فضل بضان أدوامها إلهي كوا رمتا بضان يكوا النفط هذا قوري يدقالك قال هذا كو شهيدي ليس كاسمو كتر ايو كوا سمو لمديه وشارو النبي ونسيه ويا عليه الصلاة والسلام النوشاقي أديث كنوا صحيح عبرو بن مره الجهني الله أكرر لأن غضايا وحو النبا النبي قويم عليه الصلاة والسلام من كاس السؤال بو النبي قال إنه ويديا وحوليها أرأيت إن شهدت أن لا إله إلا الله وأنك رسول الله
وحدي قور أنت رسول الله هدان إلهي قراء آذنك أنك قراء ربي يا رسول هدان قراء وصليت صلوات الخمس شنت الصلاة ذودنا أن تكذو وأديت الزكاة وصمت رمضان وقمت ممن فممن أنا دان كد ذلك أركان الإسلام كي توحيد كي صلاة دي سكدي صوم كي يسر تشوقي هبين كي إلهي لو عبادي سنين تهدان كد ذلك بل أنوغو قلدين كتيرا داد بلان بفضل دين تو أيو شاكتا داد كان ليس كودا قدر ميان أن كويدي ديلانا يواكوه رسولك صلى الله عليه وسلم وحوري من الصديقين والشهداء وحاد كميت هاي داد كايل هاي القرآن كوشاكا عدلة تمنية أو الله تعالى هذا أو الله ويدي شاي يقوفي عن ورنت بضن يكوى الشهداء دا ليس كودا يا راعيسا إلهي وحل ومن يدع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا إلا للرفيقنا كوا سأونا يكسنبوا لهي قفك إله يضيعك التلقات النفط أنك تلقاتا ضدك سور راعيا شن ذا أولاك لي إنها سوحة يكمدهم فضائل كبشة إن قسو آدن إن قسو فول إلهي كفل إن كسو قينا إنو إن قارسيو سن بضا إنو قارسيو يعاف ما القب marka waxa kale ay ina la gudbanay waxa weeyaan inay guntiga geejisano oo bishan si wanaagsan ay u waajahno soomkeeda iyo qiyaamkeeda iyo cibaadada qaybaha kala duwan in lagu akhriyo oo lagu dadaalo oo ehelka iyo umadana lagu abaabulo sidii khayrka ay uga faa'iideysan lahaayeen waa fursad qiimo badan oo nafta lagu edbinayo caafimaadka ruuxda iyo jirkuna uu ku jiro si ay u tamariso sanadka inta hadhay sahay wanaagsan aadoon ku helo.